مرحبا مثلنا اسمها زوف العوان، مرحبا سيسون ارتدينا بوسا 2020 سكواسي برود تاكارينس هذا يروح سالقرحينس الفرحينس ونكشم ان شاء الله هذا 2021 سير مينس سالخوفينس مثلا والسنة عندنا غالا البيلون وسكوسي قاعد 2020 نولي امكي عدا في الجزائريين طاس الامور بالك طاس قوالا اسكوسي هذا اسكوسي بالك كنت تسونا ماشي غادي الجزائريين دونيت مرة تسونا مكي عدا 2020 كاس الكورونا سي كي تعيشين نعيش مرة الجزائريين ودونيت مرة مكي دنيا لوك وطانا كي لوك اوفن كي تدمسا عندها une crise économique تحوزا تمورا دونيت مرة يتمثل سا اد نوار تمساتك spécialement نوال اللي حاله تدمسا متعدى 2020 اشو نتاجو ان شاء الله رسكو ساكيد الحون 2021 متعدى surtout دغن الجهة تمثلت كورونا تمثلت la rentrée تمثلت امتي مكسعداني الجزائريين اسكو 2021 دنوكرا ان بقاو نحرمان وهني عاد كان قرايا نسن نقردش تمثال تاكين 2020 و 2021 هذه لكودي ايت مثلا سيتي زوزوس الفرحة مقران ماس مزيان مرياني مدبر نون مالو لسناباس سي مزيان زوف لك اكما الزولة سي سليم مازال مرحبا سي سيك هذه لكودي سيل زات مناطي وندبر نكفر لا سيدي ماس مراد بياتور سي بياتور زوف لك اكما الزول سليم الزول مرة في ذات توالينا كان وانا الزول مزيان الزول في كل تنميرتك هذه الكود ان شاء الله من بعد مس بالقاسم بوخرو ذا سلمان دي تدمسا نيفرسيتي تيزي وزو دا نادي لوكيدي مس دكتور حسينات محمد دم جاي ذا مغنى ساتي تدي نكودي سي فرنسا مس مزيان ميرينا ذو كي كمور شغلين في عنايك 2020 يروح لا قدر تاكارينس سلقرحينس الفرحينس يعني لو كان دينار لو بيلون عم كثور الشيء يمكن ساعة 2020 كاش زعما الدين سنمير مرة نظن الزول السليم الزول الكاونيك الزول يكراواي بدا يدفان تذويلتيك وتنمير نارو دار ورا اول تبديطيد داينو نتمني راه غادي يغال دي ثودارت ركن الدونيت ماشي كان الجزائر ثورا مكي عدا ذا شو يتي ماركان سوبركان دينير تلا la pandémie تلا la dévaluation du dinar سنقصن ذي القيمة التدريم مثل الدينار ونزرا ذي مورثنا كلشي تسد c'est l'étranger donc ذا نشتا يحوزا انو مينقار ثمايشت وجزائري انو مينقار le pouvoir d'achat دنو غيغورس القضيان profondément ذا انا دريني le Covid 19 يسناثد اين يفرن يسناثد اين يغطى خاطر ما تدو ثمورث اينو من قرص l'uniformisme كلشي لها كلشي الناس يدا كنيسني هوا لما دياس un événement l'événement ني اد يكشف الكذوبه نسن يكشفد le Covid 19 يكشفد امك ثلا الصحة ذي ثمورثنا قرناك نسا les hôpitaux يجهدن يغلبنوك les hôpitaux ندونيت le Covid 19 يكسس الغطاء يكسس une couverture في الكذب ني دقارن يبان بلي ونسار un système de santé يبان بلي ذا غنتمثال نقاريتيد ني هني une simple grippe اروح نتسوانيين ذي برا الجزائريين مساكيت ما تنطف الحاذ à l'hôpital سوا شو نتسوانين س l'ordonnance ذاكين يبان بلي اين كنو مقارن la médecine gratuite c'est un leurre وسفكينا راه القيمة وسفكينا راه اين سيتياقن ولا dans l'encadrement des médecins ولا اين يتضرون داخل les hôpitaux وين سناتد encore une fois on rend hommage يمجايين يقوبلن تسوايت قريحان خاصة سمكن تسناغن اف les pouvoirs نكون يكون les syndicats باصين وثنتن جرحنتن ذك بريد باش سنقارن هاتن سنة رانا نوض نهني ذا شو تاوين la réponse sur الكذوبات donc le Covid يسناتد يكسد الغطاء يكسد غن الغطاء ال système éducatif ولا ال système éducatif ولا تمثلت النظران ديال وهران ميكش من ورشا لاكون تشيخت. تسنعتد الطابلة ثنايا الطابلة ياكي c'est العهد ال colonialisme ناغني الشيخ إديوغن أينو من قار les thermomètres باش تقابلن تسوايت باش تكونترولين la température des élèves نهني les enseignants مساكيت يكتفن en charge. ذا شو تسنعت ذا toujours dans le bilan dans ce qu'on vit نانا كناون لاكودات ناون لي سيوات شحال يسندف كان 5 millions de centimes 5 مليون de centimes ذا شهر دا غادي يسد ذا الجافيل نا تيكمامين نا le gel pour laver ذا كات سنات دو كاينه كين يفرن اينوك تفرن سكيدي بنا في الشعب اسناتيتي تمثلت مقارن خويا سليم c'est la dévaluation du dinar, c'est-à-dire il y a un déséquilibre ذي ذمسا ذ ذا شو خدمن chaque jour il dévalue le dinar. تورا يبوض قريب le dinar ذي les banques يبوض كيف كيف تاكل le dinar ما يتبدل ذي ال marché parallèle. لما انا لان واي خلصنا انشتاكي ذا شابيو ذا le pouvoir d'achat ينس إثيوغ نشيمي خاطر كلشي تاغيتيد سي برا ما تتاخذ كلشي دي برا. Donc le fait qu'il est dévalué اي نكنا داغن اذيرنو ذي السوق وذينين ولا شال ثمس ذي les produits نيس خدام مسكين وقلي وشعبي جايرين الحماز يولين les lentilles ولين لاريكولين donc les produits يوركولين استخدام ولين اذيني ربي يذسم كيتقابل السنات غلقن إمكوان الخدمة ذي الكوفيد. donc الغاشي يروح السن الخدمة وقاعد يخدم surtout journalier وقاعد يسان ذا غني المحلات توا غلقن بلا ما فكان سند التعويض اين قار اين خدمن دي ثمورا النظام ذا نشتا كي صعبن تمايش افو زايرين اسكواساكين لما انا ذا شانا دنيني قرناك تجرنات تاكي c'est très important خاطر c'est un calcul يخدم كسيماني ذي ال syndicat نا les pouvoirs d'achat ما كاينين تجرنات سولين وكي ذا غني ذي يكذب اشيمي خاطر تجرنات ماشي ذي ذري من كان يتقد شو تزمر داويض يوراوي كي تواشولتيك سي ذري من ما نخدم une comparaison نقارن غير ال pouvoir d'achat les années 60 اكو ال pouvoir d'achat نتورا ذا ناف ذا شو يلان ذي les années 60 الشيخ l'école primaire يتسق 60000 يواقور لا معنى ذا شو يزمر هذا يخدم 60000 ني يواقور خاطر اين يحواج هذه la journée ي خمسة لعيبات كي تواشولت يحواج 5 دينار إميرني اكسو بوري بويضرا 1 دينار البطاطا 24 اكن دقارن ذا نشتا ذا نويد نشفان كوني مزيد. Donc c'est ال salaire ني regarde bien les statistiques اخويا سليم c'est ال salaire ني 600 دينار à raison de 5 dinars les besoins journaliers يزمر هذا يقابل ال salaire ني 120 تورا ما تنوغايا نكومباري تورا les besoins pour 5 personnes d'une famille يعني modestement 150000 باش تقابل نهار شحال 150000 منظر بيثت في 120 نيفر ذلك زمار ونا يخدمان ديال les années 60 ادنى في التقاضيه 18 مليون باش غادي يقابل اديوغا le pouvoir d'achat ني لان des années 60 ذا شرا دنيني وين يتساغان 18000 دينار et ثورا الشيخ l'école primaire il dépasse pas les 50000. Donc le pouvoir d'achat يروح ومازال يتكمل يتروحوا خاطر تذمسا ودفكارا une économie productive de richesse نالق ال baril du pétrole وادنو غالا ذمسا je pense تنيغ دي la thématique اقلاغ دافت بورت le FMI. Donc نكزمر غادي نيغ c'est un tableau noir ومازال ارزدات وذا شو يستوحشن ولينا راه les mécanismes باش اديوغال l'espoir ذا شو دي تسران l'espoir ذا شو دي تسران ذا ال contrôle du peuple يتقص ترضى ولي ال peuple malheureusement اول وهنا هي درجه ربي هاد نغارت مثلا لاكي ماس مازال يعني يقيم كودي ماس مراد بياتور يعني كيف غاس لا تمارك ثم زود كان في ال bilan général يعني تورد شد نجمة نعم مارين كشيني مسكاك دينا في 2020 ام كي تعشر الشينام تورد زين عاش نتاعني هذا 2020 الحاجة كويتا مقران سيتي ماركين سي. ذا الطمايني يعيشنا في الجناس ماشي على ثمورتنا في مور الجناس كي تعيشوا الطمايني ذا شو كان ذا شو إوا شو ميبغي يمكن غادي الولها يمسبديد منا انظر 2020 اينيان سرس دي تما يعني ديقار دافو دي ديسكوريس يعني ديقار le pouvoir de fait le discours واحد la réalité تما النطن نزرع رسميا بدا la pandémie اننا الوضع تحت السيطرة اتاس les discours اللي كان يقارن ال peuple بلي كنين زمراسي وطنية صوتنا اللي دينا le chef de l'État السلويين تمارا ان ياخذ بلي ذنكني خير كي مزوره دي l'Afrique دي تاويلين la santé الصحة ومن بعدين la réalité ولات نتاع سليماني سايا رسمية اللي يحضر لهناك ولاش l'hôpital عندها غادي يداوي لي مورتيمير يروح على الالمان donc هذا صغير هذا الكذب مازال يتم 2020 لا سكيدي في الشعب 2020 هذا تساوي الانترنت ما تساوي les réseaux sociaux نزرا في تندير لا نزرا des vidéos داخل les hôpitaux نزرا غنمشي livrer personnel médical اللي خدام قدام تساوي من الصحة نزرا نمشي livrer نيما ننسى نحن كتقابلنا le peuple نوالا غطاس les incidents يقدران malheureusement هذا يعني توالي ما سمعت la révolution تاع مورد الجزائر 2019 السينير هذا لو كان يحضر لو كان il a contrôle démocratique في le secteur la santé لو كان il a contrôle démocratique يا la volonté du peuple نتا تيقال بحال واذا كي مدبر نتمور هذه سعانا من قار الشرعية la légitimité في لاق هاتفان des solutions على خاطر ثورة هذا هما يعني فوق نتا les compétences ساعة وزمير نتا راه répondre les besoins ال citoyens السينيا ذي تما نتنينا par la santé تسمى نولي les libertés c'est très grave 2020 اقلا ثورة قريب 100 les jeunes 100 ذا محبوس من راي قلان ديك الحباس ال système وين تنت تساوي ذا الباطل وين تنت الباطل لان عندنا سكوس يعني ذاك الحباس مازال عندنا راه en justice, il y a des journalistes emprisonnés, le travail journalistique عن الناس دي عويقنا إذا يغال سيدني غمس جرنالنا وين يخدم دي غمسة ويزمير راه غادي يخدم الخدمة كني قارن وين كرا وين يدخل فن تمغني كيف كان وذافو تمغني نسمو كرا وين يسني قارن راه نعم كرا وين بلانا راه تبنيو تصركعن نولا les partis politiques en 2020 جانا خدمنا des réunions ordinaires بحال كبار le RCD الزري ما كيف تعويقني غدير انني دوك جانا نخدم réunion ال conseil national وكبار alors que يكوبار مثلا عطاسي كوبار مي كان خدمن des congrès نولا des congrès دانكسن لولوفيين دانا اني ذا aucune mesure barrière وحذرنا راه ديما نسن حذرنا راه العامة ولا la campagne électorale اللي خدمنا ما نزماش نسمي la campagne électorale على خاطر وطراني ذا même ال président سليمانيس le chef de l'État سليمانيس وخدمنا راه aucun meeting وكني غادي يوكلو voter في cette constitution alors que la constitution نينس ولا les meetings شحال من ولا l'exemple قسطنطين وهران هذيك في لا يعني على كل حال اسنداويني قداش سنة كنخدم زيت مازال لا تشار من الكيران وكني اذكر اللي صار عمر اللي صار justement justement c'est justement bientôt يعني كد نوارتورا تمسينا كي مكيد ناكشي مكيد نجمة نامزين مريان يقبل نجي بالك نساشت نزرات قبل 2019 قبل 2020 بصح اغفل تورا مكي تولين كرا كل حاجة تما غادي ميك c'est que اغفل مقارنة c'est que مش كتصدى discours دافو يستعرف راه مزيان هناك surtout avec la pandémie كي بالك يتكساغومو ما سفاند العيب le secteur sanitaire سفاند العيب la gestion يمدبرنا كي mais normalement امكي تقاني يمدبرنا كي après élections 12 il fallait نروح الجزائر الجديدة c'est ça le discours officiel وكي بالك اذا غبرتو هذه الجزائر Il y a un discours officiel vers une nouvelle Algérie, mais les pratiques toujours c'est les mêmes. وقت تمغنين كريم غنيس نزاش داكشي. Le discours يقارو ذاكو ذي ثما اين la réalité تعيش الحدود تماما ناس ما كاينين كنا تيمورا حسد نتا في الديمقراطية كي عندنا le chef de l'État mais ما تروح la réalité ملي غادي كوكارا نجانا خدمنا شحال دام غانا ساهل لك بين حباس نكوني هذاك هذا بحال سيتي اني لا تعسنا chaque jour ريف le siège تفت une voiture تعسى ال président ديال الصباح ديال الطوموبيلات فوتينا تصورون وزالي غانا c'est des méthodes archaïques وزالي غانا كي مازال لا استخدمت انت سكوب pour intimider وكني تستخدم وحنا تستخدم مازال des méthodes يعني لا استخدمت انت سنين l'Union soviétique des années 60 des années 70 ان لا اسمها غنية. Imagine un ministre du gouvernement اللي قارن الجزائر الجديدة une nouvelle orientation économique وياخذ كثر سكواس يتمسلاي في الطوموبيلات يهضر يهلك الطن تكورياس c'est une maladie باينة يهلك الطن تكورياس اللي كان مازال يغلق اثاينا alors que نوالا les entreprises publiques كيو فانا تامور في تارميس لو كان تامور تندا يتجاهل ديك la démocratie عندك un contrôle démocratique ديال الساعة les chiffres réels شحال les entreprises شحال تكبانيين يحبسن في 2020 يعني 2020 تيلاق نزرا شحال تكبانيين شحال les postes de travail يروحن شحال دويدا كيردين الخدمة نسميك صروح الخدمة نسم 2020 يعني نسعى وسميت بدا la pandémie ديال مارس كورا les secteurs مازال يغنى راه الخدمة غادي نفك l'exemple transport inter-wilayas شحال المحلات يغنى راه ال commerce par exemple la vente la boisson alcoolisée ارثور يغنى راه دي كيت كان ولا la dernière fois خدمني مارش اللي ديتنا اكثر من 20000 داخل ثاني خدمن دي رويكس موزينكا la boisson alcoolisée ارثور مازال قلنا غير وقتي transport اي des taxis من داخل مازال la dernière fois هضر ديون يسعى les plus ينايد مازال تشجع ناس تروح تخلصن les impôts alors que نخدم راه depuis mois c'est une gestion catastrophique كيف مور يبدر شوية ماس مريم مزيان في les produits كرنان c'est une réalité نتعايش الدكتورة par exemple مثلا وذاك غادي توالي نزرع تساليه اسمها ستالت les pâtes مقارونه سباغيتي اللي يتنوز 4000 4500 لماذا 5000 تورا les pâtes انت اذا كنت 6500 7000 7500 donc ودي امكرنا كي les produits c'est des produits كتخدم وزوالي ال journalier وين يخدم شحال chaque jour دا يتسن les familles algériennes حنا غنكونوا بها avec nos familles زرا شوف يتسن les produits essentiels كي رنا نسن دي سوما alors que تاجر قيمة كني لا نوي كيصروح الخدمة depuis 9 شهور تورا ودوينا راه نفس خدمة نسن لا 9 mois ورخدمنا راه عند لا الدولة ديال الشغاليه الا غنبوزي cette question parce que l'État اي وقت مدان تحواج l'État تحواج l'État سماتيني تسويح عندها تصبير تاع pandémie تحبس ديال الخدمة تحواج l'aide de l'État تحواج l'intervention de l'État وكني تردد تيماني وكني تدير وكني تعيش donc نكوني هي كنت ولا l'État ولا شي ولا غادي تمسلاي في كورياس عن très bien ماس بياتو نعقيم كوداتا ذا نكودي سيتيزي وزماس بالقاسم بوقروف ذا سلماد سداويت ذات المس ذات مسا دي سداوت تيزي وزو الزول الفلاكاسي بالقاسم بوقروف الزول فلاكا سليم الزول مسولي النور مرة مرحبا سي سكاك مع عزيز انت مزود كان يعني مادام نهضر في ال bilan كراه قالنا يعني faut être juste يعني لا غالب ال pouvoir algérien شد نفاس نيسا خاطر la pandémie ديال كورونا donc on peut pas juger اسكوساكي مرة خاطر c'est une pandémie حوزة تيموران دونيت مرة اشد هذا الكوالاك Non, je suis désolé. Non, il a pas dit la pandémie là ذاين يلان ماشي ذا غفل إلا وين سوا شو ديلا إلا لاني حريش تحوزة ما تذمسا ما ذاين يعني أنا كور القديش نتمتي مرة ماشي ذا غفل mais أياكي ولاش طناكو يقرر ولا يوسن تمورث دي الدونيت إوا كانت قادمة نيس ما إلا وين تخوص ولاش تمورث يقرع في les réformes ولاش تيمورا يقرع وكنا ضارسين تثوذوذ إلا قد تصوب باللي أثنى حسد خطر يس ي profiter l'occasion هاكي الكورونا. إوا كان أذي غضل أين دي قيمة دي les institutions تمورتاكي إلا قاد نحاسب خاطر أين كني profiter de l'occasion وكنا ذي رستان كراني بقدود إوا كنا ذي أنا ذي قيمة d'ailleurs en tout cas لا تسواليم وذي دي تشغلنا كثورة وإذا كني هدن ثامورث دي تشغلت pour vous dire وري لا قرا غادي هكا طناكي حوز داك الدونيث مرة تذا مسان دونيث مرة تحبس donc ولا الجزائر نزمر دنيني ذيني حزن ثي ما نظني حزن non من كنا طنا ماشي ضطان كان تذا ضطان تسارثيث ضطان les valeurs ضطان c'est un problème en fait nous vivons une crise morale, nous vivons une crise politique avant de vivre une crise économique. الصح نتعيشي شدان تذامس ذو الصح ثمورة الجزائر يحوزيت يعني غيمي حبس ذمسان دونيت ولا ذمسان الجزائر تحبس خاطر نكوني نشد الاسواق دونيت نشد درويني دنساغ دي تمرة برا معنا ويتقرر باللي الطناكي الكوفيد يحرم الجزائر وكان اتعاود ثموغري تقول مسرحو يمانيس ويتقرر باللي الطناكي الكوفيد يقرا وكنا نارسي la démocratie دي تمورتاكي non هياكي زين يقيمنا غورنا. Au lieu de profiter de l'occasion pour apaiser les choses, ils ont aggravé la situation, notamment en se renforçant. Mais justement, M. Boukhrouf, la façon comment ils ont fait face يعني, la pandémie, à la situation économique, ils ont essayé, ils ont fait un bon chemin, mais la pandémie, quand même, donc c'est un peu difficile au pouvoir. افريدي بون déjà par principe c'était pas ماشي افريدي لا قنا داوين شتم طوالا الا قد تصد باللي جميع ديمارين la réponse يتسوى شو دفذان la réponse اكثر مزوروث la police تساوي في وين les commissariats تتوثن تتكسن في السر après خشم الغشاء على حوس كمل 2019 وغنكمل نولي 2020 ils ont réduit le champ des libertés démocratiques. Non, هذا الا كنحسو يوز الحاجه وين دي سلون فنطان يزميرات دي سلون فدوا وإلا قرا غتضمعو اي دفغ الواذا غير ميكي ويجي كسميت كان ديما كوارن كسميت كان ديال شتلا ديال الشغل يخدم ما تشا ساكا مع ديك الخير صغورصن الخير ديك سوارا وتفاميت الخير ديك سي عرضيان سوارا ويحقانين تمورثاكي سويد غا يمنن باللي تكذو فيك سفداين تيمورا ذا الحق سفداين تيمورا وين كني ارصان الباطل وين كني ديسلون فان الدغول وين كني يهود ثامور ثما كوار والسكدار خامي عاس ذايقي يمكن لن تعيش الساقي. بصح امس بالقاسم وهذا كاين بالك تمثيل ماشي تجديد الذي 2019 لا 2018 يعني انت عشت ترى نعيش دي 2019 donc هذا vous n'a pas de responsabilité مسيرتاكي اش عندنا تقول هذيك. ما سليم وقبل 2019 ديك كرا وكذو من بعد اكذو ديك كرا يدو كل صوت يسال تقرا كنا نبغى تبدل الحق نندا شوف غا نندا ودي الدولة مدنية ماشي عسكرية ادقرنا ودي الجزائر نتوكذو نبغى الحق la liberté l'indépendance de la justice ايا كاع كوش دارا وكذو سو شو دارا راه غدسو بوز donc ما يديني وبعض non mais non, il n'y a pas de bonnes intentions. Le problème est dans la nature du régime. La nature du régime est restée la même. On a entendu des ministres. On a entendu des ministres زعما بغينا عرفني كادي جديد من المرة السيك صح تفضل النيس فلان وفلان دبوين le discours qu'ils tiennent, c'est pire que اين نسلو قبل donc ما كاين هو بعض اي كاين تعشيتو قبل اني ونسعى للدروه نبدل انا نسعى للدروه نكون انا غالم ديك دوز نعيش لهنا انا لازم نكون est-ce que nous sommes inadmissibles à la démocratie؟ Non, nous sommes un peuple admissible à la démocratie. نسعى للدروه نعيش la démocratie. Nous, nous avons aussi le droit de rêver de changement. نغيمي دين كاري la dictature 62 راه سكت غير نزداي كان نزمر نعيش ولا نكون la démocratie نزمر نعيش تمور ثاندا تغدم تبدا كني لا نزمر نعيش تمور ثاندا هي ديونا ديال الحقيقة نزمر نعيش تمور ثاندا ماشي عسكري غير يحكم نعيش دي تمور ثاندا الجزائري غاسني من المي ارد لا سني من الماري يسعوا la nationalité وريت قرارها زمان نسعوا ثامورث اندا الجزائري يلا كان دي الدونيس زمان غادي يتبدل قديسوري تحارة زمان نسعوا ثامورث اندا passeport غادي يتقدر. Non, il a Absolument. Ce n'est pas parce que nous avons vécu, ce n'est pas parce que nous avons vécu un drame historique depuis 1962, depuis 1957, c'est-à-dire l'architecte de la révolution, vraiment, c'est-à-dire. الساقي غادي اودي كان كاكارات نكمل. Non, l'aspiration au changement est une aspiration légitime et je pense que les conditions sont en même temps réunies pour un meilleur changement, mais elles sont aussi réunies par le pire. ما قاعد ديما نسل نزمرها ثم غير قديم ارويني لهان ما صغرني قراينسن زمرت تقولوا يسنو هذيك يسنو ميروش ومزرو ينصفاري تبورث كنا ام الغاشي ام انفغ تمجيري. Nous allons sortir par la petite porte de l'histoire. مسا مازال مريان سيرازيك مثلا بالقاسم بوخروف، يعني بالك حاجة جديد خاطر كاين كي الدنيا غاين تعيش عين نعيش 2019 نعيش des questions pouvoir d'achat انت les déclarations, mais بلا كاين يعني خالفون c'est qu'il y avait un espoir الجزائريين après الحراك مليون ديفانا كارفارا لا ناس الى وسيرم comme quoi دي وجدي دي les nouvelles façons de gérer l'Algérie, mais le désespoir مازال دينا à la fin de l'année ولا comme quoi ولا شي في الدن بالك دوكي يقرحنا يعني الجزائريين طاس. ولا شرا دريني مي بدا تقراولا il y avait espoir. هذا شو دي بينان يعني significatif يعني sociologique دي بينان بلي لا l'espoir. الحراقاني تسيرينا كني par magie حبسن خاطر يولد espoir. لما انا من ولا تيخنا سينو ذابو يبين بلي اين تيانان امشى يسلك le régime politique وما امشى يسلك الجزائر امشى دير يولي الشعب. هذا هو يضمع لما انا le système يبنى في حيله في تخنا ناسين اكنا ذي قيمة نتا ماشي ديال ولي الشعب اكنا ديوغاي l'espoir effectivement باش هذا وضع ناس وينسن خاطر les manœuvres du pouvoir وبدل نتانا تيكادني لان زيك إيقلان تورا ما دينيض ذيني لان 2019 bien sûr ذيني لان 2019 راه يتكملن خاطر بنا تافقنا ناسين وبغينا راه نبدل. اذا شتا غادي بينن باللي وبغينا راه نبدل الجزائر الجديدة تكمل الجزائر القديمة راه يتكملن ثورة اشيمي ما يوديو راه والو peuple اسدر واليس pour contrôler par des institutions solides, par de véritables élus du peuple, avec bien sûr une transition, إميرنا ديالي تجوغاي l'espoir إميرنا كونترولين إميرنا زرن سني غار تروحو تذريمت الجزائر اين كيف كان بداري تدمسا l'économie, la surfacturation انواع دينا تورا ولا شيت ذو قالني دي مضبرن نزيك يك تكونترولين راه تكونترولين تورا الشعب وري زرارا السنة غرا تروحون parce que il n'a pas de véritable élu و les institutions تيكالني قلان donc l'espoir يزمر غادي يسرافيك. لما انا اسرافيك يسرافيك c'est pas uniquement l'Algérie ou le citoyen يروح il risque l'Algérie d'être face à une crise encore plus grave افتياض يكزبر نختاوي غاتواغيت. Donc moi ديني غنكيني امين اموسافو سيما يراق يتزار زداد وكذا كيما دبرنا لنا c'est la même chose. صوض انت مورتا المحال صوض انت من نداو زميره لا دوغال لما انا كواي ديال العقل المعقول سيني الشعب كي ديفغني الحق c'est pour sauver l'Algérie ني هنا تكمل ذي تخنا سيني لانزيك إيقلان تورا. ماس مزيان مريانا وقاعد يتوني تورا تقارض قرانا نحط une crise, est-ce que la crise كي كيدنا on a toujours vécu وكذو ذا بصح est-ce que vous pensez يعني la question qu'on se pose, c'est que après شو خدمنا كذا فواكي نتبونا مازال ما هذا جديد après élections 12 12, est-ce que on se rapproche encore plus d'une crise encore plus grave نا on s'éloigne نبعد شي طاح بعدنا شي طاح la crise qui devait être plus grave يمكن هذاك الشيء نقرب la crise encore نسبعدنا grâce au moins à leur gestion, à leur réponse. Les mécanismes اخويا سليم les mécanismes qui peuvent rendre espoir انفاذا في la crise وهني درينا راه سنار تمزوارو تترضى والي الشعب. الشعب ما استرضى. Donc اتيلي une transition كني تيضناب démocratique باش دالين امغضبرنا يسيوض نتا ما راوضن وكاذني. Donc هذه هي تيلي la transparence، ما هي la transparence تزرد سنة غنروح نتدريم. Donc يزمرك ديوغال espoir pour dépasser تاكي ديوت 6 سنات يتقدر rétablir la confiance غير le gouverné, le gouvernant، غير الشعب كذو قاعد يحكم اشيمي، خاطر تسوات دي تدون حوايج les réformes. Les réformes نني يتقاد ال message نادي يفك وين يتدبرن اذ يوضع les citoyens، ما يرز le pouvoir les citoyens. Donc توا غير تمقرات، est-ce qu'ils peuvent encore, le peuple, supporter les ازيغلو le FMI ذون ورا نلحو، خاطر spécialistes شيخ قرن des réserves de change ما يكفو 2021 ياكي 2022 début زمرت تاوض 21 milliards de dollars، ما بضت 21 milliards de dollars déjà رنوياس la dévaluation يا الحول وما زالت تكمل. Donc وات تيخلصن ذا الشعب. Donc est-ce que supporter le social ني ما يروحوا كل les petits اكيني لأن est-ce que تقبل الشعب في الناس كان اسمه لا يبود 140 $ le baril كي مقارنة طرف لومبي ستروميس لومبيلي qui a profité de l'embellie ذني هني. Donc تورا مين pendant la crise الشعب est-ce qu'il est capable de la supporter؟ ما الا وتبدل راه الجزائر، ما الا وبدل راه وذم، ما الا ماشي دي مدبرين دي مدبرن يختار نتا honnêtes يقبلون وتقبلنا راه ارنو ياس زيك شوي فرقا غير زيك تورا زيك تاغن la paix sociale وزان يدري من gauche droite تورا ولاش الشارع وزان. Donc on s'approche beaucoup plus d'une crise multidimensionnelle, économique, politique. يغلب تينا يادان اشيمي تيمسانا كي قدني تدريم كفا ني هني غتكملن دي تخنانا سين سني. C'est très grave, comment sauver le régime et non pas comment sauver l'Algérie. Très bien. مسا مراد بياتور، يعني شاخلك تقولنا راه كي اسير مام قران قلنا الناس كوسني قاعدان même تورا مادام الحراك بالك يحبس، les marches حبسوت، بصح مازال اسير ماكي كتشيني. يعني هضره à la fin 2020، est-ce que تورات comme quoi سير ماكي il est aussi fort qu'au début de 2020 نا quand même ينقص القلاوني الجزائريين؟ Est-ce que la mobilisation, est-ce que le moral les Algériens مازالت aussi fort malgré شو قدرنا كان quand même تحصل ينقص ام كدير شي؟ نكوني ذي مغناسنا هات شحال هي ذوك النهار février 2019 اسمي ديوط حس que le peuple a rejoint le combat بدا شحال السنينايا. Donc نكوني نقارض نتسنى ايوا كنا نبدلن les rapports de force، ايوا كني غادي يوغال le rapport de force à la faveur du changement، هذه يوغال دويله كي بغانا تبدل، ايوا كي بغا ال régime démocratique اللي غلبن ديك النار، وإذا كي بغانا هذه قيمة statu quo. وهذا هو وهذا بطوني داري منك اللي دينا مسمريان يخبطون la rente pétrolière تاغنسيس la paix sociale. Donc ذايا كني جا هذا هو شحال السنين يغلبها. À partir de février 2019 بدل les rapports de force، يغال le rapport de force à la faveur du changement، يغال rapport de force كان موجود اللي بغانا بدل اللي بغانا نروح غير كي حدوده تحتاني كي حدوده عندها تيلي la démocratie، عندها تيلي l'alternance au pouvoir، عندها تيلي la justice indépendante، عندها تيلي la presse libre، عندها يدير الجزائر دي الحرمة ذيك مورفيس. Donc هذا هو à partir la pandémie، هذا هو اللي يستخدم la pandémie يوكلني غادي يرز اللي من قرن حراكنا la révolution يخدم une gestion sécuritaire de la crise sanitaire، يعني دي سوفوغي غنم لامان وغلنا ما كان يبغان هاد فكن بلا هذيك تسكين ايمان نسان يوكل هذا réprimer le peuple en cas يعاود يفقد سبريد ابريد ماتمي. هاد les acquis de la révolution de février 2019، l'un des acquis مقرن الدولية ان اذا le peuple, il a récupéré l'espace public، جدود يرد l'espace public. زيك شحال من سنينايا هذا هو il s'était accaparé، يطف l'espace public، ينس les organisations، الناس غن لامان يدخل l'université tout ذنتا يخدم l'opinion publique ذنتي كسداون تيلو فاك نسي عجب. Mais à partir de février اجدود يرد l'espace public، هذا هو. يبغى في ديار à travers cette crise sanitaire اذا يجي سوفوغ تسبين بلي سي غير الامان يتقابل ماشي le corps médical يبغى يقابل cette pandémie. وسالي مزهوره نتوالي les commentaires de Facebook، نتوالي des publications اذا قارنا سن est-ce que الكورونا يعني من العبد إما تسوفوهم la police روحنا في تطفن وثوينا ال commissariat غتقرنا الحبس. اكيد دابا نسني مزوره la manière كي تسوفوغني gendarmerie، la manière كي تسوفوغني غنلامان بغانا تقنن بلي l'État، c'est la police، c'est la gendarmerie، بغانا تفكن l'image كي بلي يعني داك جهد زمر مداوي l'espace public سخوافا ذك مدانا ايا كاين شوكا même si لا كرا حدود c'est légitime وكذا يقرا داتاس يعويقان يقرا داتاس les faux débats داخل الحراكين يروي شوية نا غيسنقص شوية هاد mais الدنيا le peuple algérien il est déterminé ادياوي la liberté، il est déterminé غادي يروح vers la démocratie. يعيا دوك زاكلو غينيس دي سرسا شحال السنينايا ودابو غيني اجدود وكتقان راه على خاطر اسمها وليت un pouvoir pareil دويا كيحكم وسمرنا راه الجيري ni la crise sanitaire ni la crise sociale، parce que y a une véritable crise sociale اللي تعيشها السيد الجزائر، ni la crise économique، ni la crise financière وزمرنا راه ولاش ديك l'avenir. Le peuple algérien في 64 62 إمارني اسمي قوط le peuple algérien يؤمن باللي مودي قيمة l'histoire وحيد فرنسا وحيد ال colonialisme مازال دي قيمة كان espoir تيدير للحرمه ودي قيمة كان espoir تيدير داو نتششي في فرنسا. Le peuple اللي adhéré à la révolution ينوغ يسوف فرنسا السي c'est la même chose. اجدود يؤمن بلي ولاش l'espoir avec ويحكمنا كاع ولاش l'espoir avec ce système politique pourri، ولاش l'espoir avec cette centralisation du pouvoir politique، ولاش l'espoir avec ويجي تفالسيفيين كتاخذ les élections، ولاش l'espoir avec ويني كتاخذ تدريم تمورت الجزائر، ولاش l'espoir avec ويوب زميرنا راه يسدون تمورت بحال تمورت الجزائر la stratégie كيسعى الجزائر اي تسعى الجزائر هاد les richesses وزميرنا راه ادكري une économie indépendante des hydrocarbures ماشي البترول كان نوغال مازال في l'économie rentière. Donc ولاش l'espoir النظر زاد ولاش l'espoir اني ندير الحرمة. Donc je pense pas le peuple اللي يغال هذا فيه très bien. مثلا انه غادي يكمل نتوالي les réseaux sociaux الحراك toujours il est présent، y a des débats، y a قرن داكويت اسما غادي يعدي وطنيين ادنو غال سنة ادنو غال سبريد parce que ابريد هذا تكمل كان لي ديغايني سورفيا لا ثلاثة نتاويلات وكنيا انبدل un système politique الى تاويل l'élection تاويل l'élection ديال ال cas algérien تاويل l'élection يبعد على خاطر تروح تاع l'élection وين لا تفرض les élections لا تاخذ les élections ساعات les médias نتوالي غنمشي نستخدمها نتوالي غنمشي نستخدم تدريم يوسخن السرفي تاع تلوفا راني دا avec un système pareil c'est difficile يعرض. ماش بيات يعني كيك مع ولا اسمح لي كان ماش بيات معليش اللي داكا اسمح لي كان ماش بيات اللي داكا ماش بيات اللي داكا très important، c'est pour ça راك ترجعوا من بعد افكا شوية الوقت خاطر اشو comment ال changement دوايا ترى دوغالا يعني قم كانوا كودي في لي دياكي ماس بالقسم بخروف يعني إن قول مرة هضرني إلى قد فويا كي في كوالي وقدود إلى قد على الديمقراطية إلى قد يفتح ال champ politique. Mais on a d'autres exemples يعني شايف vous êtes économiste بالك زاد خيري on a d'autres exemples la Chine يعني la Chine يعني pas aussi riche que nous à part peut-être ça à la population, mais pourtant il y a parti unique où les libertés ديالنا personne ne peut bouger, mais ça n'a pas empêché ديال تمورتني تقدم الغاشي ساعة سورديان ساعة des grandes compagnies هان بون كاع دونيت مرة nous كنا qui malgré le pouvoir peut-être n'est pas démocratique, il ne laisse pas le champ politique s'ouvrir, mais. اشيمي au moins الحاجة économique؟ Est-ce que ولاش النيه؟ Est-ce qu'on n'a pas les moyens؟ Est-ce qu'on n'a pas les lois ne sont pas adéquates pour avoir une économie forte؟ اش دغ تمورتنا surtout قلنا avec انكشم 2021 ياك. تحسوا باللي تيمسال يانا تيمتي، تيمسال يانا نيدلس، تيمسال يانا تذا مسقن تكوار تسارتي. ما تلحو ثمورت السوكذو، ما تلحو ثمورت في الحق، كل شيء يلحو يقرز. ما يلا تمهرسي في قلان، ما يلا تمحقراني في قلان، ولا شو في زمان هذه سود ثمور تسعو صوردين كني كي عندنا عداد يا اخي. الجزائر تزرى ما كنت 19 صوردين يا عداد اسمي يحكم بوتفليقه، الله يبارك فوري كاسد البترول يتنوزو غلاي. معنا ونصوض راه انبدا كي غادي فين باللي غادي يحس الربح. نغلي غاساكي ذي ونصوض راه غادي نسفين باللي نزمان نقابل تيمسان، نزمان نقابل الشدة لا تزايف لنا التصوير. Pour vous dire، كل شيء قن ارتسارتي، tout est lié à la nature politique du régime. Pourquoi le régime politique algérien s'alimente، يتعيش سيوذ الحاجة la violence، il structure la violence en permanence. C'est la même chose que le régime chinois, par exemple. Un exemple. Vraiment, le régime chinois, il est كيف كيف. La corruption. Il alimente la corruption à tous les niveaux. أما la corruption sociale, أما la corruption financière, la corruption économique et la corruption institutionnelle. فايض le troisième registre, c'est l'injustice. يعني c'est le déni de justice. Il a instrumentalisé la justice de sorte à ce que elle est protégée. Protégée. Pour ce qui est de la violence, vous savez quels sont les mécanismes. Le premier, il y a le mécanisme du terrorisme qu'il a institué pendant des années. Il a essayé, en tout cas, en instrumentalisant notamment les islamistes. Par la suite, vous avez un deuxième registre, c'est la violence institutionnelle, notamment la violence des militaires et la violence de la gendarmerie et de la police. نتوالي شو خدمن زمرة نغالا لما 2001 والي شو خدمن دي ثمرت القبائل الجدارمية la police. Pour vous dire que en s'articulant sur ces trois éléments, la violence, la corruption, le déni de justice، اشوف مع غادي بديت مورتك خاطر الا كان حصو يوث الحاجة يدري من زمر ذا تسعود مي مور تقدر دار غاكدو ذيك مور تقدر دار غا مور تكي دار العزي وجزائري وريزمير انا même pas يحس باللي يتكي غير الدولاني. Nous n'avons plus le sentiment d'appartenir à un État qui se respecte. نتوحقر تروح تفضل دارك مور برا وقبلك تحقر la douane étrangère، تحقر la douane algérienne، وقبلك يحقروا بوليس في تمورت برا، يحقروا بوليس في تمورت. Mais بصح ماس بخروف، سمحي، ماس بالقاسم بخروف، سمحي كانك مع عزيز عليك، بصح كلمة زوفي مغارة toujours voilà l'exemple chinois، يعني c'est كيف كيف شدنا شينا la violence، l'utilisation des médias، l'utilisation de la police. Les Chinois, ils utilisent la même chose. La société chinoise, elle est contrôlée, tu peux pas respirer. Mais malgré ça, ça n'a pas empêché باش هذا un pays prospère، un pays qui est en concurrence avec les États-Unis. يعني enfin نكونوا بوضع تاكياس كولاش نية واش ولاش لا. الى قد في الحاجة، il y a un notion de différence غير اغلب تمورت la Chine، c'est notion des valeurs. تمورت الشينوا غير كازني تحكمن ولا ماذا ال parti communiste chinois يحكمن، c'est un parti unique. Mais الا قد تصوض بلي، parce que je peux en parler des heures et des heures sur le cas chinois، الا قد تصوض بلي لان 108 les milliardaires en dollars داخل ال parlement chinois. Il y a plus de 700 millionnaires en dollars داخل. Pour vous dire, c'est-à-dire c'est un parti communiste, mais pour ce qui est de la performance économique، ماشي داك هذا يتروزون وساينا l'armée غير يتروزون ويدي ثاني صور ديالنا ما ولا نيون يربح حضر كنا كنشيك انا كنغلق انا غتاوينا الحبس. C'est un problème de valeurs. نكوني دي ثمورت النغز القيم les valeurs، نرزا la valeur du travail، c'est-à-dire ثمورت كتخدم مي نخدم راه يربحن. نرزا la valeur du mérite، كنتينا تقارض تصعود les compétences ما لازم مثلا فلان وفلان اريط فلان مكان. نظرا ارزا les valeurs de solidarité، الران ولا شويني من وايد. نرزا la valeur de la personne دي زمورتاكي، ولا الجزائري قبل نادي عايش لا دوك الناس واشرقي كرها غربي وين تعيش دي زمورت القبايلي كره وايض واجي كره يدواجي هاته وشو يسوى شو المخالف لك تمورت la Chine. La Chine سفد un certain nombre de valeurs يسمح لنا تغال تمورت. تقدرن ميمكن يقول نسعى من مي خافت les valeurs السلام عليكم، que ce soit pour les individus que pour la société، ça sera la décadence. كي نقارن نبض ال niveau عندها، nous n'avons pas un seul principe qui peut nous définir comme État. Nous avons perdu tous les référents qui définissent l'État moderne. اكشي مس بخروف شينا مكتولا avec la dévaluation دينار كما قلت لك مثلا مزيان مريان، avec le pouvoir d'achat qui se dégrade مازما دينار، c'est les signaux مكتولا يعني ال futur تاع تكمل هكاك، ça va continuer، الدينار ça va dégringoler encore plus avec افريدي قد بونا ايم دبرنا قيت. زاد مش قارن قالنا حليل بوار نزري، حليل بوني زران، حليل بوار نزري. Il se trouve que je suis économiste, que je connais plus ou moins les mécanismes. Ce sont des mécanismes très complexes que je ne peux pas expliquer ici, mais c'est il a toutes les décisions économiques qui se prennent dans le pays sont des décisions orientées politiquement. Autrement dit, ما décidé الدينار à ce niveau de dévaluation, c'est qu'il tire profit. Il a quelque chose au moment où le dinar se dévalue, le marché de la devise en parallèle les le marché de la devise est tenu par des officiers, il est tenu par des grands bonnets de ce pays. الباطل لا تساوين الفايدة هي الصباح، donc ça ne les arrange pas qu'on institutionnalise quand même un marché de change qui puisse permettre à notre monnaie de stabiliser. زي يكون قد قال الحساب اكيد وقت عاوزه. Les décisions économiques sont orientées politiquement. Donc, نوثني خدمن كان يفغن فلاتن وما تصواب حطنا باللي زرانا ندير لا صواب، زران باللي ثمورتا كي تربح، زران باللي لو كان فتحنا وفريدي وكذو ذاكي غادي يسلون ولا عجب، زران باللي لو كان قاعدنا شما تمثال نربح. مثل كان يوصل حاجه وتفهمنا راه اكيد c'est le principe de la solidarité. ويجي يحكمن يغيلن ما يربح وكذو ذا غلي نوثني يغيلن الى قد الدوله غير يربحن. Les institutions doivent être riches pour servir le peuple باش اكذو ذا يلي دو باريس. لو كان هذا يربح وكذو ذا غير الناس حقار il ne savent pas بلي لو كان هذا يربح وكذو ذا يربح. ما ديك تتفهمض وهال العبد ور نغرارا، العبد ور نتسينا، العبد ذا وهال، العبد ور نتعرن يا مرات نتفهم. Ce sont des personnes qui sont dépourvues de valeur, qui sont dépourvues de bonnes intentions, qui sont dépourvues de bonne volonté, وإلا قرأت معهم absolument rien غورسون. Et puis naturellement, moi je l'ai dit, et moi je suis fidèle à mes convictions, il n'y a pas un système militaire au monde qui a permis à un pays de réussir et de s'émanciper démocratiquement. Les systèmes militaires sont l'antithèse de la démocratie. والله ما يلي ما نغدي ماضي ما le militaire n'a pas la tête pour réfléchir à de bonnes choses. Le militaire n'a pas la tête à construire la démocratie. Il a quoi que ça définitivement. Moi, je voudrais qu'on retourne aux fondamentaux. C'est-à-dire que la crise sociale, la crise culturelle, la crise économique, ce sont des crises, en fait, paramétrées par la crise politique. Absolument. Le plus fondamental, c'est la nature politique. كان صوب المسفهم باللي دويجي يحكمن c'est la nature des institutions, c'est la situation des institutions qui nous ont conduits à cet état de fait. دينا نزمر نظر. Très bien. انا كلي صورتيني ثلاث يخدم لو كان هذا كي تمسك هذا وين يجي يقيم كان نروحن الجن ثمور كي ورا وتفاهمت ونتمتري لاز لا ما غير كاز يجن غاني ركازن الدل وما كذا زوين قاري ركاز. Très bien. ماس بالقاسم بوخروف. هذا رحنا سكاثني تخدموا mais ما رحناش les valeurs، il faut des siècles, des siècles pour le refaire. D'ailleurs, إلا قد تصوب الحاجة تمزورو تخدمن، ils ont assassiné l'école algérienne. وثنا directeur l'école غير غوثن. Ils ont détruit l'école algérienne. حسن بلا كاع في 60 70 سنة وزمر نعاود. Très bien. ماس بالقاسم بوخروف ذا المادة تدمسا سيتي زوزو تنمية تمقرات أمكدنا غاية ما تنغفر مقارنة ذا سكوساكي 2020 la pandémie كي عطانا كين كورونا. C'est à côté دكتور حسني محمد دام جاي سي فرنسا. دكتور زوف لك ما امس الخير سليم، مساء الخير فين بقاونيك، مساء الخير في كذا دي صحفي شلوك. تنميرتك يا دكتور حسين زاق كيك très occupé، يعطيك الصحة ميدراسة كوكو ديما. دكتور حسني محمد يعني تم زود كان ال bilan كي بالك les points forts دي 2020 كي c'est les déclarations تبون كاينين comme quoi le système sanitaire le meilleur de l'Afrique. دي المغرب، ومن بعد وسانو بعد شوية راح على الالمان باش يداوي. بالك c'est ça les points forts ايغمار كان la pandémie كي bien sûr avec les cas شحال يهلكون و la réponse مدبر تمورت par rapport à la pandémie. دكتور شو دينير la problématique الجزائر إلا نكمل كابور قصة ديال الكوفيد جات على خير ان شاء الله على خير. لا معني تصيد الشكل في تموتنا اكيد les autorités هضرت حاشا فاين نشرح نوثف نشرح خاطر نفك الغاشي يعني ما تولي بخروفه قد هضر القسم بخروفه ديال زوارنا كا يتنادى الصح وما تسلط ولا الشروع يمكن les économistes يتفهم دوك في مشوهد ديال les ضرون اي تو نبض la santé لا نتخذ مليح خاطر مكان مقار نغيث ونزميري وشمك ونهضر نكف بشكل نسجل اي ثلاث بورس لا معني نكون نغيثت ونقال الحمد لله نيفوك سيمولا ذاين ندير هادي تدون غورنا ما نكمل في حالات تخماماكي الكسوباتاكي الويتا ماشي ميفاسا وطناكي دكتور حسن طناكي يكشف عين تفرن يعني يكشف داغومو مكي مثلا مازال مرينا في vraie situation les hôpitaux نا le secteur sanitaire نتمورتنا les hôpitaux نا صورة المراك ديني معني وزمنا ديني 100% ما بصح غانا يجيون باللي قريب 10 les hôpitaux يحبسن البنين سن في الجزائر كمونسينتن لان كرا les hôpitaux 10% 20% معني عندنا 40% 50% le plus حبسنوك العوام جيتوها ولا الشمك ولا يبنو حبسنتنوك اين يلان اصلا في التلفزيون في كل سكنايد شو قلان ونزميري واش مكتوره فوا البعيد ممكن لا كادي لحقنا النظام السجل الكوفيد نقرا نكتشمو كتمورا كتشمتو دوك الغاشي غورنا يا استاذ كاين زمان يفصل عليك النظام دوك مثلا الكوفيد هاكي يصدر باللي ونلحقي وشمك ونلحقي لهلاك قريب ونهلاك الاجذبه ديال الزميره ويعني نغا شوية ضروري الجزائر. mais دكتور كرا دكتور قال طنا قال كل واحد ماشي غير الجزائر حوجه دونيت تيموران دونيت مرة la crise économique مرة شي كنا نكريتيكي كان ال système sanitaire تمورتنا on a vu les hôpitaux français étaient تاني débordés des cas des l'Angleterre كيف y avait تيغفنني مقارنة les hôpitaux نو نخا تورا تمورتنا انا قال شي مين كنا تكريتيكي كان تمورتنا شنو c'est quoi الحاجة négative يعني c'est la réponse comment مكتوب c'est la réponse و دافو par rapport تمورا النظام très simplement تيمورا النظام وقنا خمتن نكني الحكومة ديال في ميريمر الحكومة ديالنا يسفرنا مش شحال يموتن حتى تموت يسفرنا شحال يموت حاشا يدير تمشي بنا نكني ويتمور النظام وتفرت انا شحال يموت وتفرت انا شحال يهرسن ثلاث الحالات خلاص ضرب ما ils peuvent m'attaquer en justice, je suis prêt à assumer la dîner. الدواوي اللي تسن les Algériens سيدي في الكوفيد ماشي الدواوي لقن الدواوي لقن ونخدمنا الشيمي الجزائر تبع اقدم مني وتبع رجلي ولقي دواقي هذا فلاسيون لا بروفيسور دي راول دي مارساي وسامي مزورة ومن بالنسبة لك الصح حسبي ولا والحالة الدولي وسعر الفايدة même ال président ماكرون يسد في دار مارساي même ال président ترامب ناك فلاس ومن بعد تلقى يضرب بلي دوا غلط بدل الغلط ونخدم انا ونغلط انا لما انك نكوني انا ساقي مثلا الدواني فرنسا كثير le professeur مثلا تسعة ديال يشرح خاطر التصيد هضره التصيد خسر الهضرة الغاشي سينا فيري دوينيك الساقي زاد خدم اسد اون ريزون امشي تبغي نكوني سليمان ثانوي الباطلاكي ما كاينش شحال هادي القرار فلاس الباطلاكي انسوسات ونكونش نسمع كاين الخاصون نسمع سوسما وماشي انا كي قلنا الزهير اطاس les médecins بونات زغن باللي ماشي اللي يوصف النهض. حسن je donne un défi la télévision algérienne elle vient m'interviewer هضره غلطي ونهضر اكيد ماشي نكونوا كنهضر هضره عيني نقولوا في هذا الشرع بس كذبه السدي الدويدي اما كون رفدنا ومزوار نفرق قرينا اقرا ذاك les Français ديال les maladies infectieuses لا عمر الا ودي يسقسن في الليل في الجزائر la télévision algérienne la radio ماشي انا c'est pas mon problème. في مول ال Moyen-Orient sont venus m'interviewer كونوي الاوراس سكاي وزارس ماشي يوس ميدي لا أنا هو الجزائر تخسر فيك تخسر فيك ماشي نكون تتصل الجزائر تفنطيح اللي يحكم هذه وكذا يحكم هذه وتنسى نخلع شحال هذيك. اولا كارو pour puisque نهضر في ال bilan تاع نهضر ثاني في ال futur ان شاء الله هنا 2021 كشيني en quelques mots عم كتوفير عم كتور هذا عطانا كيام افريدي تفكر هضر ان شاء الله نوض la solution 2020 ان شاء الله ذا والو سير من الجزائريين غادي يروح فلانا انا مازال quand même ودي فانا رقي. Non كاين je suis optimiste الجزائر قوني على la santé ما عندش بوسه ماشي وزكا خاطر صورة ماشي je suis optimiste خاطر ساعة السبا ماشي ماشي optimiste الجزائر سكار في شحال نسكوش هادي شحال نسف غير ديال l'économie ديال القراية ديال كلش البيستون يبرا السقف شحال كيتصرى eh ben 22 فيفريي قاعده اللي بيبدا الحراك وش يوقوا من لانه ماشي كان الحراك كان اذا كان هكا la qualité ديال السكين المحبة ديال الغاشي ذاك تيلاوين الجزن الحدقه الفهامه les banderoles نتاع التصبونات افراد مي la manifestation في دوت وتسنى تنوض alors غاك المعارضة كاين la santé غاس نوض القاب ولا كنجبير لا معني يزمن الحال les Algériens sont capables de miracles. هو كيدير بغير الزوخ نغمة سميت إلا شو تاع الزوخ خاطر راني نغير شو تاع الزوخ خاطر تبونا كي كذا وكذا les hôpitaux الجزائر افهم عندي ديكورا ثورة نظمة سليم نقراها أكثر كان الخلال هضر أن ولا نعلى لا كي لا ما نعيلا كما ديني الحاجة وسنتها شفاء الشاه خاطر ماشي اللي في سيدي ولا ماشي نكون زعما غنتسنى في الحكم زعما ناكل الحبس صحراء مقص زعما النص les Algériens اللي هضروا سناونا الحبس ماني ماشي غير يسلف على الجزائر يعني يسلف على الجزائر كيفنير la confiance doit revenir le film la confiance ديال الغاشي للشعب هكي الى قد يغال مزيان ونكوني نطمع نسرقوا هنا يبواس قرار سميرة نص les médecins des urgences de فرنسا c'est النص c'est des Algériens et ils sont très contents du service rendu par les Algériens. Eh ben, c'est qui شوط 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 هذا نسوي ان شاء الله ان شاء الله ان شاء الله دكتور حسني ايت محمد جاي سي فرنسا تنمية تمقرات اجمع عزيزين مازال مارينا دوغالا غورك اجمع عزيزين بالك لين كرا les points forts مازال دينيغ دي 2020 كي يعني تدمسين يعني انا متيت مرتنا par exemple مليون كي قالي بغانا فكان au moins million pour chaque وكي نطرنا في الكورونا نوفا اسلويت موتون personnes كيني comme quoi j'ai donné déjà نشوف غايت c'est la caisse mais بوضنا لا مولانسون le problème كي la les liquidités كي خصنا كذا les postes تيجي ادم دبرام en personne هناك كي نوفي مغارا اشيمي ولا شي صور ديني il faut faire une enquête تيجي يعني بالك c'est les points forts عند ادسفان la façon la gestion تاع ثانمير ما تسمح ضيي ثم كان دوغالا خاطر تفكير دستقسي سوزاليس la différence entre la Chine qui est on peut dire du point de vue liberté on peut dire une dictature. Absolument. La Chine est développée داشيمي la Chine est développée خاطر انا في ذي العالم لات des dictatures civiles لمانا يبنون ثلاثة مسنسن يخدمن ثيمورانسن اشيمي à l'intérieur le système chinois politique il a un contrôle strict. Le leitmotiv, c'est l'intérêt de la Chine. Mais l'intérêt de la Chine, c'est le bien-être, c'est l'intérêt du citoyen chinois. دينا comparativement نكوني c'est ولاش البني ولاش le régionalisme, c'est le choix des compétences. ما قلبنا avec une compétence وتمقولنا راه la compétence كاع داوي le poste كين ما ذميس فلان ما ذميس فلتان دينا وتسانا راه. Pourquoi? Parce qu'ils sont animés pour l'intérêt de la Chine. ذاكي c'est le contraire qui se passe. ما روحن ما تشقاض يون à l'étranger اديوين une technologie وتشقانا راه شعبي وميسو شعبي qui a des diplômes, qui est intelligent et qui a les capacités d'acquérir la technologie. خاطر هذه يروح يون beaucoup plus, peut-être je l'ai déjà dit, beaucoup plus pour faire du tourisme et non pas pour acquérir la technologie. Le système chinois, le système éducatif, c'est un système qui forme un citoyen chinois avec des valeurs. Ils ont une justice sociale. ولاش تامح قرانيس كل يونس الحقيس خاص داخل النير اين النظام يتسيلن دي مورا occidentale وسانرا, mais ils ont une santé, ils ont une éducation, ils ont une justice indépendante. Voilà ce qui fait la différence avec une dictature يكرفن تمورنا الجزائر. ما نولي le système éducatif c'est un système, la dictature qui est installée depuis 62, elle a dépersonnalisé le citoyen algérien. تكسس la personnalité, تكسس la culture, تكسس l'histoire. Donc comment voulez-vous اتيلين اتسلحو ذمسان غادي يلحو الحاجه ذو تيبنان في des intérêts personnels et non pas l'intérêt de la nation. نهني lorsqu'il négocie des contrats aux Chinois, il négocie l'intérêt de la Chine et non pas l'intérêt du personnel الشاير الجيبيس ذي البلكان نظام. ثم ما دنوغالا ذمسا نتايشي ويتقارن نغطي يطيش غربال. تمزواروث الغلطه تمزواروث يتدينا وسروال ما يخدم un constat au lieu d'agir. Un responsable ويتقارن يقيم كان dans le cadre du constat ولا mais داكشي ذا سروال داكشي ذا le premier responsable اشيمي ذرايا كيا اويثي دار الحبس اويثي دار الشرا هذا الشرا وكاني qui ont mis des bâtons sur les roues. Pourquoi يضرا وياكي ماشي عندك كاين لا غيضرو امزونا كني les spectateurs خاطر تذا مسنا غنسا ثورا la situation وتزمير تقابل ذي كذب خاطر on a une économie تدري vulnérable, fragile خاطر تعلق سافر le pétrole اين يلقنا سافر البترول الى يتالي تصبو donc ولا شود الخليقه راه une économie productive de richesse stable اي قابلن تسوينا متي كيناش خطر نلقى البترول ونستخدم يدري من النيدي سلسي البترول باش نسال لوزينات غادي تجن des valeurs ماشي كان نلقى on va diversifier l'économie نا وتتباين les mécanismes ني لان ديال الجناس. C'est des mécanismes qui sont internationaux, ils avec le contrôle. Nous connaissons l'économie, c'est une économie drugstore. اغد الزنزض ذايا كان لما ما دغضت الزنزض les produits ني يتشاقم ذانا ذي زار بلي ما دغ ثغاوسني إديوسان سي تركنا سي فرنسا اقلا كي داونا la famille بونا تيتي دي فرنسا نا la Turquie au lieu داونا une famille d'un Algérien لو كان les produits à l'intérieur de l'Algérie. Donc غورنا tout s'importe. Sur les caisses, effectivement, elles sont vides. Donc, il souffre d'1 million parce qu'il n'y a pas de liquidité. Il y a un problème de liquidité. Il y a un problème de le marché parallèle. Les enquêtes, oui, le marché parallèle. Le marché parallèle, c'est une force qui handicape l'économie nord. Le système bancaire ام تمور النظام وتسافر الحق اتخدم une transaction avec des liquides خدميت avec le chèque يدير ملي كاد الحون سي البنكان ارتايض. ونتسايرا le problème de liquidité لنا لا معنى. Pourquoi on ne veut pas s'attaquer? Voilà les questions de fond. Pourquoi on ne veut pas s'attaquer au marché parallèle? Pourquoi on ne veut pas avoir une nouvelle monnaie? باش ندناوي دوك يدير يفرن غوروان او دار بانكا pour faire face à la situation. C'est des points d'interrogation. Pourquoi? اشي ماش تقول كذا ضرارة. ثورة وريزميرا راه غتنقابل tant qu'on n'a pas le courage de s'attaquer au véritable problème. نينا غير غيتراجون les statistiques اخويا سليم في les réserves de change. En 2014 نسى 178 milliards de dollars. En 2016 وغالند 114. En 2017 وغاين 79. En 2019 72. En 2020 37. Fin 2021 ازمرنا دوغالن 1 20 16 milliards de dollars. Comment équilibrer la balance commerciale? انا وضعين من قار cessation de paiement déjà à l'étranger وتاكي تواغي غيتراجون خطر ومقالنا نبدل التقديم كان dans le même paradigme ذا غيك زمرا غيصاوض pour le FMI ما يصاوض pour le FMI اين كناش تمثال ناش دي les années 90 اثناش دوران. Maintenant, la donnée, elle a changé. Le peuple a compris les choses. Le peuple, ils ont insisté كثيثة. يكايزد سيسيحوين تمور تسيحوين la gestion où avons. C'est pour cela que le peuple, il va pas se taire. Il a compris le problème syndical. Donc, il risque d'avoir une explosion sociale beaucoup plus grave à ياد. Surtout ثاني مس مزال مريان يعني ترى مش كد نهضر في المشاكل كاين 2020 بس بالقاسم بوخروف بركي هضرت فلاس في ال système scolaire تمورتنا هناك ارزاننا ارزان راونا ارزان l'éducation تمورتنا بصح avec la rentrée catastrophique مكتوانا طاس ايماغناسن avec à cause de كورونا la programmation كبدلن يعني هات comme quoi ال secteur كي ça va اي الحثنا الكارثه تاع مقرات النظام نعم كثرت ال futur ال secteur كي. Le secteur éducatif ذ نتسا ذ الساس خاطر ذ نتسا يدي خدمن la société ما يغيث ال système éducatif قلا كي تمور تتسا خاطر ال système éducatif يتشكان يغاشي على la société نتسا يدي تبني يدي بنون la société نكوني هذا شو سوما كان les systèmes نا امك روحن وروحن ستمغاولا سميد نبوي ثيمونانتنا نغاولا نخدم un autre système éducatif ننا سد نكس l'école نا c'est l'idéologie الاستعمار لما انا ميسيد نكس مغاولا يتساقن الطفين الهان نبدل اين ندير نكوني توساد une idéologie نظام تسينا يكتاقا نخدم comment arabiser, comment dépersonnaliser le peuple algérien امكاس نكس la culture ينس اثنا رد نخلق جذوذ نظام خاصة جذوذ جديد يتقدنيني اشيمي on a ignoré تمازيغت. Pourquoi on a ignoré la culture millénaire تمازيغت? Donc l'idéologie نديوسان تشينيك بوين l'Algérie, l'école algérienne اتواغيت en 76 خدمن une réforme. شو la réforme خدمن؟ خدمت la réforme du système éducatif de l'école fondamentale. ذا شو تلاقي بونتيد اينو من قار زيكني la RDA خاطر الالمان تفرقها في السين la RFA, la RDA. ذا شو la réforme ني خدمت وكاد ونسار العقل وكاد يعني خصوصا ذي العقل اسن تفكر la question اقدر la réponse ذا شيمي خاطر يمير لله يون وكفار le FLN ور يبغى غادي يسوفر des citoyens يبغى غادي يسوفر des sujets يبغى غادي يسوفر des militants اي تدونا كوذس ضد الشرعيه الى اخره ضد الى اخره باش هذه c'est des militants ماشي des citoyens. وبعد سميتو 90 نوالا ثواغي يضران l'explosion قبريد عرضنا دخل من une autre réforme انو تيدي خدمني خدمتي بن زاغو مي تيدي خدم بن زاغو la réforme النظام s'oppose le gouvernement استغلينا sur كل انسان سس جنت فراغ donc نيان نسن ذا شوت l'idéologie يكتشن l'école algérienne تكتشمد l'école algérienne كتشمد السرتي تاع l'école algérienne ذا جتني قوثن سو كي نقار un coup fatal pour le système éducatif ونتخمم راه ان جا قرور هذه يخمم libre. Pourquoi? Parce qu'avec la liberté de penser, pour eux, ça va être un danger, un citoyen qui va porter des revendications démocratiques. أذ يفهم ور يسمح سارا أذ يخدم العقليس باش هذه جارة شكل هذا قرار اللي كذب هذا الصح هذه ساديك غربال وين وري في غير في السنة في ال système politique ذا نشتا يكرفن لاكول يكرفي الثمزواروث رنو la formation. On ne forme pas les enseignants, on recrute sur le tas. Alors que ما نفكر مورا مقراني la formation اقلاكيد ذي ديك زمرن l'école دفاغ سكغوفلان لا plus استرنو les moyens خاطر les moyens تسكن تورا وصوضنا لها pour prendre en charge l'enfant تورا ما نوالد اسنكشوم لكل اسكواسا ذا شو يضران يدي نصروح ثلاثة وقورن 3 mois اسكواسا كي كويغان في سبتمبر في اكتوبر plus le travail نخدم par groupe. Donc encore une fois, le volume horaire نخدمه فرقه في السيد. Donc ما فرقه في السيد اقلا كيد ال programme وريك كفويانا تمثلت ثم قرات الغلطة خدمني يندي نانت كان le bac neuf خاطر وغرينا لا troisième trimestre اسكواساكي اضغرن une année كامل وتصوضنا راه ضغرن انا كي نغراني يندي اهل ترى غاني غسلف كان coût pour notre bac neuf. Ben voilà, exactement, ما مزيان. Donc il faut s'attendre ثاني dans كيف كيف الباكات وثن 9 نهار 8 افريل داكينا c'est un coup fatal ثاني déjà ال bac ناسي زيك يسعى القيمة تاع مقرر دان مالا 2 ans pas consécutifs avec la moyenne 9 مع قلب بالك افريل داكي عم كثر الشيء يعني c'est un coup fatal, il n'y a pas d'autre solution. C'est pas ايوفان نتيد وناوذيتيد. Il ne faut pas jouer avec l'éducation de l'enfant. Et on l'a avec التربية بورشنا وريت قرن مقول كان le populisme باش نسوسم اكن يخدمن اسمي لا بوتفليقه يخدم dans le populisme يتنافس في les lois de la République au détriment bien sûr de l'intérêt de la nation. اويد كانوا تيلاران les grèves اويد كانوا ريتيلارينات من ولا ذا شو يضرون ما تدوض كذو قرود dans la chute du niveau اقلا كي تصوض un moment tu peux pas le récupérer. اني ذا la formation اقدر نوغ مزيان في ال système éducatif نا on a supprimé من قار l'enseignement technique يشدن l'économie. On n'a plus de techniciens spécialisés. On n'a plus d'ingénieurs d'application. زيك ما أدراك les lycées techniques ما نهضر في le taux d'intégration des entreprises خدمن في بيسين pour Sonacom, pour les petites entreprises. Ils ont supprimé le technique pour un pays en voie de développement. باش نتساوي la main d'œuvre c'est chinois. C'est un coup fatal. تسنات ما تبان قرود dans ses revendications. ما هي اسمي لا بن بوزيد يستوفى دينو من قار العتبة c'est-à-dire قرود استفكض الشاي réviser باش يروح على الباك ونبطاي باش تنكس وكيسارا اميت نشرو مريغات خاطر ça ne joue pas l'intérêt de l'élève, ça ne joue pas l'intérêt du système éducatif. ثورة غاس دان رانا d'un bac racheté, même pas racheté, à neuf, au lieu vraiment d'utiliser les méthodes de rachat, c'est la moyenne dans les matières essentielles, c'est la moyenne dans l'année scolaire, معليش mais peut-être avec un neuf, parce que le bac algérien كان un coût pour une كنيسة de القيمة au niveau international avec un neuf, avec un neuf jamais تضرا ذي ثمورة زمرض تخدم un rachat mais pas un neuf, malheureusement ذا نظران. Nous les programmes choisis, les programmes, on ne choisit pas un programme pour développer l'intelligence de l'enfant. خاطر تيمورا يركل يتقدمن ذا شو خدمن ils ont investi dans la formation de l'humain. سكرت مورا ونسانا ثلاثة مساء جهدن شو هني جان تيمورا on peut les citer, تيمورا يوكي ذي l'Asie qui ont émergé, ils ont émergé grâce à leur système éducatif parce qu'ils ont investi dans la formation de l'humain et non pas ajouter ce qui se passe aussi dans le choix des programmes. ماش مزال ماري يعني تا بالك اسقسان قالوا في ال pouvoir d'achat هضرنا في ال pouvoir d'achat يعني بالك وجه يعني نطاس الجيفانسن بالك يعني الجزائريين مرة ترى ال pouvoir d'achat يعني ça se dégrade jour en jour. شنو هي 2021 كام كي توارد يعني la situation avec les lois de finances يخدمون avec la situation générale تمرتنا. يعني les pouvoirs d'achat ça va un peu نزمر نرجو ça va se dégrader encore plus. Est-ce qu'il y a un petit optimisme quand même باش نسخلع على الجزائريين كي نعمي؟ ثورة ماشي ذا سخلا يوفان بنادم هذه ولي شوي لأن كل ثورة شهر نطلب une transparence، نطلب الصح، خاطر ما يزري الصح هذه اللي غادي يهكي مانيس كي ديني. Il faut s'attendre au pire. Pourquoi s'attendre au pire؟ Premièrement, la loi de finances 2021 ولات déjà خاص ولينا les augmentations dans la loi de finances, mais le fait ستيلين la dévaluation du dinar، la dévaluation du dinar نير راه يتشعلين تيمس ديال السواق، surtout si les produits de nécessité c'est l'étranger. Donc, la loi de finances ne les a pas prévus, mais le fait que le dinar, pour équilibre de la balance financière, équilibré, donc ils sont obligés de le dévaluer. Mais se dévaluer, qui se répercute sur le pouvoir d'achat des. Donc, مازال, tant que le pétrole est stabilisé à 50 ou la moins de 50, le dinar est dévalué pour arriver à l'équilibre. La dévaluation, شو تخدم الحيله وتخدمنا d'une façon brusque ودنكرر الصباح كاين le dinar est dévalué 1%، 1% 30 الى خاطر chaque jour dévalué ميثو في دات دوارو سكواس، le dinar est dévalué presque à 200%. انواع يخلصن ونا il se répercute sur le pouvoir d'achat. Nous, certaines taxes, certaines taxes. Pourquoi certaines taxes؟ Parce que si l'eau augmente, si l'essence augmente, automatiquement, il va se répercuter في les produits وين يستخدم من في l'usine. Donc هذه كمل وين يستخدم le mazout هذه كمل. Donc tout ça va influer sur le pouvoir d'achat du citoyen. اشيمي خطر ونسارا، il faut le dire، ونهجر يمنا à la chute du baril de pétrole. لو كان on a diversifié notre économie، لو كان نستخدم تدريب ثني ديك شمن سر كثرة اسمي لا البترول يبقى 140 دولار، نخدم une économie diversifiée، نخمم pour les générations futures، اقل ونتصور راسنا. Malheureusement, on a dilapidé 1000 milliards de dollars, on a dilapidé certains projets qui peuvent vraiment apporter un plus à l'économie. Le projet désertique, les énergies nouvelles avec l'électricité solaire ville sud qui peut vraiment un électricité pour le bassin nord méditerranéen. Malheureusement, il parce que des influences، on les a influencés، نجاكن ناونيكن وريتشاقال هذه اللي واقين يروح اذا نظام. Donc il faut s'attendre vraiment à des moments très difficiles. Il faut faire face. Comment faire face؟ Rendre la parole au peuple, faire participer au peuple. On vit des situations vraiment très difficiles. Les situations il créer une symbiose غير le peuple أكو ما تيدي une symbiose. Donc هذه السمحس هذه دو avec les réformes هذه حمل ثمورثيس plus كخاطر كي علينا، mais tant que قيمن ذو كان ديوغالن ذو كان ديال لانزيك اقلاكيد le lien qui existe كي نقدر يتورز خاطر الشعب الجزائري يفاق ثواغيتيس نسيدكا. تنميرتك يا ماس مزيان مارين، يعطيك الصحة مع عزيزين لمدبرون ال syndicat SNAPS تيزي وزو، اشكرا اشكرا ديغنا طاس اللي بقاو الحرمان نظن ماس مراد بياتو لمدبر كنو كفان سيدي دينا كودي سيد زات ماس بالقاسم بخروف ناس المادي تيدي مسا professeur d'économie l'université تيزي وزو، شكرا طاس ماس بالقاسم بخروف. دام bien sûr صغارا دكتور حسين ايت محمد دام جاي وذا ما غنزل تيدي دينا كودي سي فرنسا دار كنت مثلا كل شكرا طاس. مازال ان شاء الله هاي ال bilan يجينا 2020 نكمل هي اللي الحنا كثوره، ومن بعد ان شاء الله هازك وسلازكاد نغال التمساني يعني الجزائريين ديال سكوسيكا 2020، وثاني ان شاء الله زمالة شو نتاجوز ما شو زمالة نرجو plutôt دي 2021. انت مثل كل شكرا سيمي تقيم دوكنا في كما تمزور تاعنا رزق ان شاء الله هذينا دينا قيمنا ربي. السلام عليكم.